منشی صاحب، کیا حال ہے سائیں؟ ٹھیک سائیں۔ سائیں، ݙاڑھی شاڑھی بݨوا گھدی کرو، تساں پتہ ہے، وستی دا نئی پیرو۔ بھئی، کوئی جیتے یا ہرے، میݙے پنج کھرے صابݨ لا تے۔ اچھا سائیں، ہݨ تاں کل تاں بݨوائی ہاں۔ بس سائیں، حق بݨدے، ہݨ کیڑھا اساں تاں دیرے تے داݨے گھندا رہندوں سردار صاحب کنے، خراج پئے منگدوں تساں کنے۔ ہاں؟ جیتے یا ہرے، میݙے پنج کھرے صابݨ لا تے۔ او میرا نامرادا، بھوں کیوں ہے؟ اے ݙیکھ، لوک اڳے آلے وݙے لوک بݨیندے ہن کریم نال۔ وت او اپݨا کیا سݙیندن؟ او یو فوم نال۔ اساں بݨیندوں کپڑے دھووݨ آلے صابݨ نال۔ ہیں سانگوں خوشبو ہے۔ میرا پتر، تیکوں پتہ ہے کوئی جیتے یا ہرے، میݙے پنج کھرے صابݨ لا تے۔ میں تاں کلھو کا اس طرح ہی بھل ڳیا۔ ہݨ کیا تھیسے؟ ہݨ ایہو کجھ تھیسے جو میں گھروں چئی آواں۔ میں 2 منٹ ٻہہ، میں آیا، ایویں ڳیا تے ایویں آیا۔ نامراد، پتہ کئی لیول تے میری ڳچی کھڑ ڳئی۔ او، ول آیا، ول آیا۔ تیکوں پتہ ہے میں بلیڈ بھل آیا۔ اے استرے دی چھری ہے۔ بلیڈ بھل آیا، چئی آواں، ایویں ڳیا تے ایویں آیا۔ اچھا۔ نامراد، لڳدے میری ڳچی کھڑ ویسے۔ ول آیا، ول آیا۔ بلیڈ استرے پاتا کھڑا، میں بھل ڳیا۔ اچھا، گھن گھن ہݨ جلدی کر۔ او بھائی، ݙاڑھی تاں ولا ٹھر ڳئی۔ کوئی جیتے یا ہرے، تیکوں پتہ پیرو دے پنج کھرے صابݨ لا تے۔ الایا نہ کر۔ آلو بلا منڈ کھڑا تیرے منہ ہے جیڑھا مقصد ہے۔ مٹی ہے۔ آ، کجھ کائنی، آلو ہے، منہ کر۔ ہاں۔ الیسیں کائنا، میکوں پتہ ہے نا۔ 2 منٹ سر کھا ونڄے ہا میرا۔ تیکوں پتہ ہے، کوئی جیتے یا ہرے، میݙے پنج کھرے صابݨ لا تے۔ مڑکان مار ݙے بھائی۔ سدھا کر۔ تیکوں پتہ پیرو نئی ہے وستی دا، بندہ ݙاڑھی شاڑھی ٹھوا گھندے۔ سردار صاحب کوں تاں تساں مچھاں وٹ جتی ٻیٹھا ہوندے، او تاں ہک ہفتے چ ترے دفعہ ݙاڑھی بݨویندے۔ منشی صاحب وی ݙاڑھی بݨوا گھندے، یار ایں نہ کیتا کرو۔ تیکوں پتہ پیرو نئی، وستی دا نئی، کوئی جیتے یا ہرے، میݙے پنج کھرے صابݨ لا تے۔ ہاں؟ ٻیا کوٹ لؤں یار، ہاں۔ آرام کر بھائی، کیسا گالی کرے؟ تیکوں پتہ 5 روپے گھندا میں۔ تیکوں پتہ ہے، کوئی جیتے یا ہرے، میݙے پنج کھرے صابݨ لا تے۔ ہاں؟ میرا پتر ݙاڑھی بݨوا گھنیندی ہے۔ سردار صاحب دا ہتھ ہو۔ اچھا، آلو نکلسے، بات آ کر۔ ہاں، ساہ کڈھ گھن، ساہ کڈھ گھن، ساہ کڈھ گھن، ہاں۔ ٻیا سردار صاحب دا ہتھ ہو۔ اے چھکے نہیں ڳیا، وال کوں چھکی رہے۔ اے، کیجھا بݨ ڳئی؟ سوہݨا۔ سوہݨا بݨ ڳئی۔ ونڄو ہݨ سردار صاحب کوں منہ ݙکھاؤ۔ وٹ کھل تے ٻیٹھی جا۔ تیکوں پتہ کوئی جیتے یا ہرے، میݙے پنج کھرے صابݨ لا تے، کوئی ٻیا گاہک آویسے۔ ہاں، میرا پتر آ ڳئی۔ ہاں سائیں، ݙاڑھی تاں بݨاؤ۔ پیسے چاتی ودو، تساں پتہ پیرو نئی، وستی دا نئی۔ کوئی جیتے یا ہرے، میݙے پنج کھرے صابݨ لا تے۔ سائیں، الیکشن جو جتے وے، کئی روڈ شوڈ دا روڈ شوڈ دا میں انتظام تاں ایہو ہے جو روڈ جو میں بݨواواں تے لوک ویسن، اچھا، گاݙیاں جو ٹرپسن تاں لوکیں دے کپڑے خراب تھیسن۔ ہاں، ایویں ٹردن نا، لوکیں دے کپڑے خراب تھیسن، میں کنے ݙاڑھی بݨواوݨ آمدن، میݙے عوام تے دھاوݨ آمدن۔ روڈ جو بݨواواں، ایویں ڈیم ٻدھی ودے ہوسن، 15 15 ݙیہاڑے کنا دھمسن۔ 15 15 ݙیہاڑے ݙاڑھی کنا بݨویسن۔ تیکوں پتہ ہے، وستی دا نئی پیرو۔ تیکوں یار جدی بنیادی کم دا اساں کم تے بھلدے، توڑے الیکشن دے نمبرداری بݨ ڳیوں، توڑے منشی بݨ ڳیوں، توڑے سرداری بݨ ڳیوں۔ میرا پتر نمبردار تے تاں ناں تھی ڳیا، کھاوݨ والے کھا ویندے، ݙئیں ٻیٹھن۔ ہاں، اساں تاں اوہے، کوئی جیتے یا ہرے، میݙے پنج کھرے صابݨ لا تے۔ میرا پتر، ڳالھ ہی نہیں کریندا۔ ہوا مینہ ساوا میں کائنی رکھیا۔ کوئی گھاہ کپے وا ٻیٹھا ہوندے، یار دوست پکا تے ݙاڑھی بݨا گھدی، 5 روپے کھڑے۔ ہاں، کوئی کماند چھلیندا کھڑا ہوندے، پکا تے ݙاڑھی بݨا گھدی، 10 روپے کھڑے۔ تیکوں پتہ ہے کوئی جیتے یا ہرے، میݙے پنج کھرے صابݨ لا تے۔ میرا پتر۔ اللہ، یہ گھٹ کرو سائیں۔ او کیسا ڳالھ کرنی وے؟ ہاں؟ پاݨی کتھاں وے؟ کریم شریم لا ݙے سائیں۔ ودھار وے۔ تے پتہ اے، اے کریم نہ سمجھ یا مٹی نہ سمجھ۔ اے ایگی سون دا سندن سادا، او جا دھواں ہوندے پچھوں، او میل تے بوتل پا آیا۔ چٹا منہ کریندے۔ ہاں؟ چٹا منہ تھیندے تے کیا پتہ؟ چن بڑے جیتے یار، اے میݙے پنج کھرے صابݨ لا تے، وستی دا نئی پیرو مشہور ہے۔ ایویں نہیں کریندا میرا پتر۔ ہاں، ݙیکھ کیسا بݨ ڳئی سوہݨا شہزادہ۔ ایک نہ صحیح۔ پچھے پھر تاں 20 روپے تے آئی، اوہے 5 روپے دا مقصد ہے، اساں آکھدے جے بس اوہے 5 روپے تاں ݙتے پنج ہے وے۔ لکھ لعنت ہے وے بو۔ کیا پتہ ہے، انہیں دے خرچے پورے نہیں تھیندے، کہ جنگ آئی۔ اچھا، ونڄ وے پیوا، ٻئے پاسوں ٻیا کیا۔ اس طرح کہیں تے جے بچ آپ ہی گھر ونڄو۔ جیتے یا ہرے، میݙے پنج کھرے صابݨ لا تے۔